دوران نوجوانی خب خیلی علاقمند بیم و هنر. حالا نوع هنر از زمانه که پدرم روح شاد کلام مخوانیا، کلام حقانی و یارستانی، خب من اویل بیم، ولی به طور طبیعی علاقه داشتم و هیجور گوشم میام و زمزمه کردم. بعد از یک دی شرایطی به وجود هات که با تهران، شاید دوران نوجوانی بی در واقع، بالا بعد از ازدواج بی که هات تهران، خیلی به طور جدی علاقه داشتم که هنر یاد بگیرم، کارل موسیقی یاد بگیرم، چون در خانواده من رواج داشت. زیر نظر استاد یحیی رعنایی من تمیره شروع کردم جنین و یادگیری. ام اسوانا اسوا صادقی 28 ساله من اهلو پاوینا یاری سال تصمیم گرفتم با تهران و شروع کردم به کار و بازیگری. چی وقت باعث بی در واقع ام علاقه من بود به بازیگری و با نپی تهرانی. در واقع به نظر ام لی وجودی من حسی و بیان و ام همیشه ویم احسمه در واقع کشتن به نظرم، ولی هرانه باعث بی که فکر که اموش می و گرک من که اتفاق بگنو زمانی و که امانی تهران. خب اولین کاری که کردم گلانیشون اینه که یکی هم بود. تعریفی هنر با هر کسای جوازه. با من هنر با معنی که به معنی خلقاندنه. خلقاندنیش دیگه که ببیت هایی که بیسر یا بینر زور بیت والا لوشته ده. اوشته شاید او تا استا زور بای آسایی بوده. و تا هنر با من یعنی شوازه که نوی لدیتن ده. کاریگری زور بولی جیانم ده، یعنی نتوانم تصوری کم که اگر هنر نباله جیانم چونده بود. رولی خوشویست بینای چاوه هیزی اجنامو هیوای جیانه حتی دی توا هر چاورت هر لورکی منالید اراد جن هر لورکی منالید اراد جن. اما منزلت که جن دیره جایگاه که جن دیره فراتر صورت و ظاهره و حقیقتی که ازاگروس وجود داره. جن ازاگروس خیلی جایگاه ویژه داره، منزلت خاصی داره و ارج و قرب خاصی اره جن ازاگروس قائلن. مرده ازاگروس و مردم ازاگروس، چه لرستان، چه کردستان، چه مردم بختیاری، چه مردم بوی رحمت. امان ترگا شیرین ایناگم جوی ترگا شیرین ایناگم سرخنده بی از بلا نگم شیرانی بی حلال نگم
من سنوور سائدیم ماوەی چەند ساڵێکە کە وەکو ئامادەکاری بەڵگە فیلم لەگەڵ تیمێک کار دەکەم. ئەوەی کە بم هەیە باسی ژیانی خۆم بکەم و ئێستاکە لە تارانم دەگەڕێتەوە بۆ ساڵی 98 کە من ساڵی 98 کۆنکوڕی کارناسی باڵام لە مەهاباددا و بەشداری ئەو کۆنکوڕەم کرد بۆی کە بتوانم لە زانکۆیەکی باش و لە شارێکی باش قبول بم. بە خۆشحاڵیەوە ئەو ساڵ زیانی ساڵی 98 من توانیم لە کۆنکوڕ قبول بم بە ڕوتبەیەکی باش. بعض وقتا ترس و زندگی هم نیشن که ممکنن هیچ اتفاقی نگن و هیچ مسیری و روشنه و نوصل راه امنه ولی ام قطعا شکستش ما و اگر کمیری اتفاق بگنو. زندگی و ادامه زندگی منی که ماندگار ولی ترانیه احتیاج من که کاری هم بود که درآمدش بود. همچنان آواز ژن آواز خوانن ژنای تابوه، یعنی که ما الان باشم چون ما آوازم خوانده تابو اشکیا و ده ایراد نره تمام خانواده موافقن. خیلی از خانواده که ما تشویق مکن، خیلی پدرایی که ما تشویق مکن که به تو آواز هم خوانی و مشوقن همچنان عروج و تابوه و اجازه نمین که دتایو آواز بخوانن. شاید اجازه بین دتایو ساز بین اما اجازه آواز خوانن همچنان نمینه و همچنان تابوه و از صورت که باید نشکیه. و عنوان یه ژن در جایگاه وجم احساسم کم وظیفه وجمم از اونستم و همچنان هم از اونم که و مردم ایران، مردم شهرستانه و خیلی تمام مناطقی که احساسم کن اگر ژن آواز بخوانی اتفاق خاصی مکوی، اگر ژن وارد مسیر هنری بو قراره خیلی هنجاری بشکن، ارزشی بشکن، حرمتی بشکن تا اصلا هنرچی وجود نره، واقعا نیه. هنر و موسیقی مسیر مقدسی که ژنای متونن بدون هیچ خطر همیشه هست، خصوصا جوامع جهان سومی اره ژنای خطرات معمولا بیشتره. اگر شرایطی که بو ارایان هم خانواده یه مقدار دیدگاه واسطری داشتون و اجازه بن حتما متونن بهترین بون، چون واقعا ایما و محرومی من و این نظره خیلی و استعدادل عالی داری من نام منطقه وجمان که متونن بدرخشن، ولی و دلیل کمبود و شرایطی که حاکمه حالا هم کلاس هم موقعیت اجتماعیان متاسفانه درخشش کم هست. دوایش که خوێندم بۆ دانیشگاه و تاران قبول بووم. خودیەوەی کە کچێک هوەر بخێنێەوە بێت بۆ تاران، یعنی شارێکی دوور کە هاوزمانی تۆژنین کەمێک سەختی هەیە، زۆر بۆیان قبول ناکرێ، زۆر ئەو قسە دەکەن کە خۆ لێرە بخێنە لە شارێکی نزیکتر بخێنە. بەڵام خۆ واقعیە دەوەیە کە هەرچەند شارەکەت گەورەتر بێ جەهان بینێکی گەورەتریشت دەداتێ ئەو شتە. منم که انتخابم اکم چه مسیری قرار بدارم، منم که انتخابم اکم چجوری بوم، منم که چارچوبای وجم تعریفم اکم و من به عنوان یک ژن و عنوان ژنی که آوازم خانه اگر پیای خیلی زیادی کار کرده است، همکاری کرده است، حتی یک مورد ما مشکل میاشته.
آقا یعقوب معدنی میدی؟ 80-75. مرسی. آره. قهرمان زندگیم به نظرم ویمنه. آره ایسا که اولین بارم پنش فکر میکنم ولی اولین کسی که ملی زندگی منه ویمنه. چون هیچ کنی نیاگی امنه و هیچ که امنی تجربه نمیکنم و هیچ که این مسیرین منو جزویم و این سختیان نمیکشو. شاید مثلا کسانی ترکیب دنگو مجنون عشان خوب فقط تونیانی که سختیه مکیشی ازانو فرق کسانی تر هنی لی فرق مسائلان تر سختی مکیشن ولی ام لزندگی وی منه مثلا قهرمان زندگی وی منه چون وی منه خیلی کنار پیم تلاش میکنه کسیته. بفرمایید نوشه جان. کارد چنگالم روی کاندیمنت هست. نوشه جان. سرد پاییزی چه بیرحمی چه دل بردی سوری گل و سازی گلزاران ابی تو رو برنگ زدی ایترنا پرسیبم کاران هزاران دل برین داران ایترنا پرسیبم کاران هزاران دل برین داران به نغمه شاد و مستانه هزاران عددێک ناڵم بۆ سنەی بەڵام ئەوە دەڵام کە بەڕای من کچێک حتمەن دەبێ دانیشگا تەجروبە بکە دەبێ ژیان لە خابگا لە شارێکی دوور لە شاری خۆی تەجروبە بکە کەمێک سەختی ببینێ ئەو سەختیانەی کە دایک و بابی لە پشتینێ خۆی دەبێ بەتەنێ کارەکانی حەلکە مشکلەکەی حەلکە هەمووی ئەوانە تەجروبە بکە فێر بێکەوە دوای ئەو شتانەی کە پێی خۆشە بکەوێ هەمووی ئەوانە ڕوانگەیەکت دەداتێ جا دوای خۆ دەتوانی بڕیار بدەیت کە من شوو دەکەم یان شوو ناکەم من شاید تا پێش 20 ساڵەگی کە مثلا لەم هاباد بووم یا مثلا ماوەی کەم بوو لە تاران بووم ئەو ڕوانگەی کە ئەلان هەما ئێستا هەمە نیمە بە مروری زەمان تۆ چەندانە نەفەر دەبینی چەندانە ئوستادە چەندانە کتێبە چەندانە فیلمە هەمووی ئەوانە ڕوانگە دەگۆڕێ شوکردن لە سنێکی کەمدا لە تەمەنێکی کەمدا بەڕای من ئەو تەجروبانە لێ دەگرێت تۆ واردیەک سەری مەسئولیەت دەبی کە ئەو مەسئولیەتانە ئیجازەی بەت پێنادا کە فکر لە شتی تر بکەیەوە. جامعه امروزی که خیلی باید تحصیل عادی بود
همچنان مسئله دانشگاه چین و تحصیل اشیرتور کرج مردم بومی کرج تابوه و دتای باید بجنگ نریه که به تحصیل بکن خیلی ارتباط خیلی زیاد نمیتونن اگر در جامعه برقرار بکن و یا خیلی ارم عجیب بی به نظر ام کسانی که هدفشان مسیرشان قلب ویشت در نظر گیرن و آنه بلان ورو مطمئنن که به یگان علم یاوان ولی مهم اینه که تو چنی بری ورو آنه فر مهمن که تو مسیران چنی کماری کمن هر چیه ولی تو مسیر رو دلو در نظر گیره مطمئنن که بیجوان ممانو و جایی که مثلا بچم خرید بکم و بازار یا مثلا وقت صرف مسائل بکم شاید مثلا بارها نشتم تنیا و فقط تمرین کردم. برای من اصلا رشته هنر یا هیچ رشته کی دی که من نیه که خراب به تو هر کاری که بیکی باشترین بی تیدا پول تیدا پیدا دبی و موفقیت تیدا پیدا دبی و خوشی و لذتیش تیدا پیدا دبی. نظرم اگر نوو تو این دوامتنی یعنی فرست سختن و شاید جوری بود که تو نخواسته و نادلانه تصمیم گیری ورگی و اینو بینو و امش چون درک نوی اتفاق بدون خو مجبور نکار کنم برآمدن بود لخر اگر قرار نیادی و نزل نگیش کردی و لخر خرجشان اجاری وشان ساختەکانی زندگی مستقل کە خۆ ساختی زۆر هەیە بەڵام ساختەکانی وەکەوەی کە تەواوی مەسئولیەتی ژیانت بەستۆی خۆتە زۆرێک لەو کارانەی کە ئەگەر لە مەهاباد بام هەرنەم دەزانین وجودیشی هەیە زۆرێک لەو ساختیانە لێرە هەموو ڕۆژە لەگەڵی ڕووبەڕوو دەبی لەوێ معمولە ئەم مەسئولیەتانە بە وەختەی بابە برایە دایکە هەتا دایکیش ناسن بە وەختەی ژنان نیە لێرە تۆ دەگەڵیان ڕووبەڕوو دەبێەوە و ئەگەر چی سەختە بەڵام من زۆر موافقیم و زۆر پێم باشە بەخاطیەوەی کە ئەسان تۆ بە عنوان یەکدانی ئینسان تا زمانێک کە مستەقل نەبی هەتا کچ و کوڕیش نازانێت تا زمانێک کە مستەقل نەبی ئەسان ئاگادارنی کە چەندت قابلیت هەیە کە چ شتێکی دەتوانی چ شتێکی ناتوانی لێرە ئەو ژیانی مستەقل دەڵام ئەو سەختیان کە پێدەدا لە پەنای ئەو سەختیانەی لە دڵی ئەو سەختیانی ئەو چاکیانەشی هەیە کە تۆ ئاشنا دەبی لەگەڵ خۆت کە چ شتێک دەتوانی چ شتێک یعنی زۆر بە خۆناسین دەگەی شتێک کە لە شاری خۆت پێی ناگەی چونە تۆ هەرچەند پوڕت هەبێ هەرچەند سەوادت هەبێ بازم دەبێت لەگەڵ ماڵە بژی ارا منطقه وجمان خیلی سنگین بی که یه دت بیتی
آواز بخوانی و خب سخت بی علوم چارچوبه اخلاقی بسیار بسیار زیاد می عروجم ساخت متاسفانه و یک حصار سنگی و عظیم می دور وجم ساخت اره که هیچ وقت حرف حدیث پیشنای مسیری که شروع کرده سختی زیاد که شما در این راه أول جا كلي بويش إيمان شابو باور شابو باور قلبي چون ام مطمئنه هر کسی باور قلبیش بو بویش بکاریش به مسیری و که انتخاب مکرو قطعا میاوپنش مشکلات هن گرفتاری هن مانع هن خانواده شاریا هر چی ویته ولی بینه فکران چیش حالو دلیش خاص مکرو فر مهمه که تو هر کاری انتخاب مکری و انجامش ملی حالو دلیش نیبو Eterna persibam karan Hazaran dil beridaran Eterna persibam اگر ما بتونیم حتی یک خانواده تابو بشکنیم فکر میکنم با عنوان کسی که عرصه فعالیت مکه و عنوان یک زن و عنوان یک انسان فکر میکنم رسالتم انجامم داد و یک استعداد شکوفاییه و بو گلشن لجوری آرزی سنبول اتو پا